لومي مصنعت مصحف قدسنا كاب عبراويان معرف شعاته كاب هذا كساب 10 كساب موداتا خوني كاب هذا كساب 10 4 زلو خنببيمو بدحريو غويتا كم زغلصلي تاوشتي زلو ملእኽቲ كافلكم مالتي كمزيبل دغيم نت قداماي كيدان دما نغلغلوت እግዚአብሔር ንምድራዊ መቅደስን ሕጋጋት ነርዎ ድንኳን ተተኺሉ ነበረሞ አብታ ቅድም ትርከብ ቅድስት ትባሃል ክፍል ቀንዴል ሰደቃ እንጌራታት ምርአይን ነበራ በኺኒዮ ትካልአይ መጋረጃ ግና አብት ድንኳን ቅድስተ ቅዱሳን ትባሃል ነበረት አብአ ጽንሃ ወርቅን በሁሉ ወገን በወርቅ ተለበጠ ታቦት ኪዳንን ነበረሞ نسو نتن مانا زحازت فيو ورقن زتطع زنج عارونن صلات كيدانن زحاز نبره ابلعلي دما نت منبر تصغا زصلللو ناي كبر كيروبل نبرو بزعبازي حجي ببناتو خنزاربلو زي كونلنايو ازغم زخوينو مستدالوتهم كهنات كل ساعه ابتناي قدمي دكان አገልግሎቶም ከብጽሑ ያአቱዮም አብትኻላ አይግና እትሊቀ ካህናት በይኑ ሐንሳብ አመት ያአቱ ግና ከብዘይቲ ምእንት ርእሱን ምእንት ስህተት ህዝብን ዘቅርቦ ደም አይአቱኒ እተቀዳማይ ድንኳን ግን ገና ቆይሙ ኸሎ እትናብት መቅደስ ዘእቱ መገዲ ገና ከምዘይ ተገልጸ መንፈስ ቅዱስ በዚ የሪያሎ ንሱ ነዝሎሚ ዘሎ ዘመን ምሳሌዩ كومو غيروم نتا اغلغال مقدس بهليناو فصوم كغبرو زي كالو مبان مسواعتن يقربولو اذ مس مبالئن مسيتاتن ببعينتو مهصابن ات زمن مقناقس ازبصح سغاوي سرعات طرايو كريستوس غنا نايتز مصسناي نغر ليقا كهانات كوينو مس مصه بتي بلوصن فصومن بيد زي تغبره مالت كابز فطرت زي كونه دنكوان بدم دبلاتاتم مروخاتن زي كونس بدم رؤسون ايزلالم مدهار رخيبو حدا غيزي نابت مقدس اتو سلازي دم دبلاتاتن اراوهن حمكوست ارحان ابتوم زرخصو تنصيغون مصراي سغا زقدس كاب كونس دم كريستوس بنايزلالم منفس غيرو رؤسو بزي صياف ناملاخ زقرب غدا نسخاتكم نهياو املاخ كتغلغلو كندي ازيو نحلناهم كاموت قبر زين صحاب لنا الزغف لزي بزعبا مدراويت مقدسن سماويت مقدسن بزعبات قدامي اغلغلوت وي اغلغلوت لواويان بزعبات بدم كريستوس زرخبنا يو حدش كيدانن كومون بزعبات بلوص اغلغلوت كريستوسن مسواعتون ززارب كفلي امراف شمونت نايبران صحافي بزعبا سراح ليك كهانات يسوع كريستوس بزرزر تزاريبو نيرو ابزنا يلوم مصنعتنا دما بزعبا اغلغلوت ناي يسوع كريستوس كزارب سلسته اقدسته حسابات مالت دنكوان وي بيت مقدس كيدانن مسواعتن زبلو ابيت نطبታት አልኢሉ كزارب كولينا ابزنا يلوم مصنعتنا نري زلنا اتي دنكوان وي دما بيت مقدس اتوم كهانات زغلغلولو بوتان اتي انكو سبات ناب قدم املاح كقربولو افدغي اتكيدان دما سبات كمي غيروم وي بخمي اب قدم املاح تقبالنت كروخبو كم زخلو زغلصي تمسواعت دما كميلنا اب قدم املاح كنقرب كم زلونا يزغلص كبرنا املاح يكون امين نا يسوع كريستوس ناي كهنነት አገልግሎት ካብነ አሮን ከም ዝበለጽ ቤት መቅደስ ወይ ድማ ድንኳን ዝበለጸ ኪዳን ኢልና ኣብ ምዕራፍ 8 ተዛሪብና ነርና
ኣብ መጀመርያ ናይ ምዕራፍ 9 ድማ ብዛዕባት ብሉጽ መስዋዕት ሊቀ ካህና ኢየሱስ ክርስቶስ ኢና ንርኢ ዘለና ካብ ቁጽር 1 ክሳብ 5 ኣብ ዘሎ ክፍሊ ንሪኦ እንታይ እዩ መግለጺ እታ ምድራዊት መቕደስን ብዛዕባ እቲ ኣብ ውሽጢ እቲ ቤተ መቕደስ ዝርከብ ናውትታት ዝገልጽ ክፍሊ እታ ኣብ ምድሪ ዝነበረት ቤተ መቕደስ ነቲ ኣብ ምድሪ ዝግበር ኣገልግሎት ተባሂሉ በኣምላኽ ተነድፈት ንድፊያ ነይራ ከምዚ ኣብዚ ናይ ሎም መጽናዕትና ንሪኦ ዘለና እታ ምድራዊት ቤተ መቕደስ ክልተ ክፍሊ ኣለዋ እቲ ቀዳማይ ክፍሊ ከምቲ ኣብ ላዕሊ ዘንበብናዮ ቅድስት ይበሃል እቲ ካልኣይ ክፍሊ ድማ ብኪነውቲ ካልኣይ መጋረጃ ዘሎ ቅድስተ ቅዱሳን ተባሂሉ ከዓ ይጽዋዕ ማለት እዩ ኣብቲ ቅድስት ዝበሃል ስፍራ ቀንዴል ሰደቃን እንጌራታት ምርአይን ኣብቲ ውሽጢ ቅድስተ ቅዱሳን ድማ እታ ማና ዝሓዘት ፍዮ ወርቅን ተጠዐ ዘንጋ ኣሮንን ጽላትን ዝሓዘ ዘንጸሃ ወርቅን ብኩሉ ወገን በወርቅ ተለበጠ ታቦት ኪዳንን ከም ዝነበረይና ኣብዝነ ንብብ ዘለና ካብታ ቅድም እትርከብ ቅድስት ትበሃል ክሳዕ ብኺንዮ ትኻልኣይ መጋረጃ ዘሎ ማለት ቅድስተ ቅዱሳን ንምብጻሕ ብዙሕ መስርሕ ዘለዎ እቶም ካህናት ኩሉ ሰዓ ኣብቲ ናይ ቅድሚት ድንኳን ማለት ኣብቲ ቅድስት ዝበሃል ኣገልግሎቶም ከብጽሑ ይኣቱ እዮም ናብቲ ካልኣይ ማለት ናብቲ ቅድስተ ቅዱሳን ግና ብጀካተ ሊቀ ካህናት ንሱ ኸማን በይኑ ሓንሳብ ኣብ ዓመት ዝኣቱ ኣይነበረን እቲ ኣብ ዓመት ሓንሳብ ከኣቱ ዝፍቀደሉ ሊቀ ካህናት እውን ብዘይ እቲ ምእንቲ ስህተት ህዝቢ ዘቕርቦ ደም ኣይኣቱን እዩ ነዚ ኣብ ቁጽሪ 6-7 ከይድና ክንንብብ ከለና ንሪኦ ማለት እንታይ ይብል ከምዚ ኮይኑ ምስተዳለወ ቶም ካህናት ኩሉ ሰዓ ኣብቲ ናይ ቅድሚት ድንኳን ኣገልግሎቶም ከብጽሑ ይኣቱ እዮም ኣብቲ ካልኣይ ግና እቲ ሊቀ ካህናት በይኑ ሓንሳ ኣብ ዓመት ይኣቱ ግናከ ብዘይ እቲ ምእንቲ ርእሱን ምእንቲ ስህተት ህዝብን ዘቕርቦ ደም ኣይኣቱን ይብለና ናይ ዕብራውያን ጸሓፊ ነዚ ዝፈልጥዎ ነገር ዝጽሕፈሎም ዘሎ ኣብዚ ከጨብጦም ወይም ከሪኦም ደሊ ዘሎ እንታይ እንድሕር ኢልና ብዛዕባቲ ብኢየሱስ ክርስቶስ እተሰርሐ ወይ እተፈጸመ ኣብ ስራሕ ከሪኦም ደሊ ዘሎ ኣሜን ዶ እዚኦም ኣብ ብሉይ ኪዳን ዘገልግሉ ዝነበሩ ሊቀ ካህናት ሓንሳብ ኣብ ዓመት እዮም ኣብ ቅድሚ ኣምላኽ ዝቐርቡ ነይሮም ንሱ እውን ኣብ ቅድሚ ኣምላኽ ንኽቐርቡ ክገብርዎ ወይ ድማ ክኽተልዎ ዘለዎም ስርዓት ኣሎ ከምቲ ኣብ ላዕሊ ዘንበብናዮ እቲ ሊቀ ካህናት ኣብ ቅድሚ እግዚኣብሔር ነቲ ህዝቢ ወኪሉ ክረኣይ እንድሕር ኮይኑ ምእንቲ ገዛእ ርእሱን ምእንቲ ስህተት ህዝብን ክስውእ ኣለዎ ደም ዲበላታትን ምራኹትን ከፍስስ ኣለዎ ከምኡ እንድሕር ዘይገይሩ ከኣቱ ኣይክእልን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግና ሓንሳብ ምስኣተወና እግዚአብሔር ስሙ ይባረክ ነዚ ብሉጽ ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕት ኸሪኦም ደሊ ነዚ ዝነግሮም ዘሎ አሜን ደ ቅዱሳን እቲ ኢየሱስ ክርስቶስ ዝገበረልና በዚ ኣብዚ ክፍለ እዚ ክሳዕ ክንደይ ኣብ ስራሕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ዝገበረና ንሪ ሓንሳብ ኣብ ዓመት ዝእተው ዝነበረ ስፍራ any time ክንኣቱ እግዚአብሔር ኣክሰስ ሂቡና በወዱ ኢየሱስ ክርስቶስ አሜን ዶ በቲ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈሉ ኣብ ዋጋ ኣብ መስዋዕቲ እቲ ኣብ ዓመት ሓንሳብ ንሱ ኸማን precondition ኣለዎ ኣቲኻ ከይትምለስ ትኽእል ኢኻ ናብቲ ህላውነት ናይ እግዚአብሔር በጽሕኻ ብህይወት ከይትምለስ ትኽእል ኢኻ ሕጂ ግን ከምኡ ዓይነት ስግኣት የብልናን እግዚአብሔር ስሙ ይባረክ ንኢየሱስ ክርስቶስ ኣቀዲምካ ኣብቲ ህላውነት ናይ እግዚአብሔር ኣብቲ ቅድስተ ቅዱሳን ተባሂሉ ዘሎ ስፍራ ምእታው ኮይኑና ኣሎ ክብሪ ንሽሙ ይኹን አሜን ዶ ከምቲ ብላዕሊ ዝበልክዎ ናብቲ ቅድስት ዝበሃል ስፍራ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ መብዛሕቴና ኣብዚ ዘመን ዘለና ክርስቲያን ኣብ ቅድስቲና በጽሕና ንምለስ ዘለና አንቶይ ኢዮብ ሓደ ነገር ይዛረብ ነይሩ መብዛሕቴና ክርስቲያናት ኣብዚ ዘመን ዘለና ክርስቲያናት ኣብቲ ህላውነት ናይ እግዚአብሔር ምስጣም ዝበሃል ኣብቲ ህላውነት እግዚአብሔር ሶክ ምዃን በቲ ናይ እግዚአብሔር ህልውና ምርስራስ ዝበሃል ነገር ብዙሕ ዝተለማመድናይ ነገር የለን
كمتي أمتصعنا باكجراوندنا كاب أرثوذكس سلازخونه تساليم كان يممصع بحر سلازلنا تساليم خمصي كبلنا ولدنا سلنسمع سئمكا مملاس سلازخونه بخمو عينت مينتاليتي سلازعبنا ابت ناي هلاونت እግዚአብሔር ሶክ مخوان ابت ቅድስተ ቅዱሳን ابت بهلاونت ناي እግዚአብሔር مرسراس زبحال نجر سلا زي نفلت كل ساعة كم زوم عبدك عبتا قدست بصيحهم زملسو كم أمينا قدسان لومي دحرز تمرتي እግዚአብሔር نابته هلاونتو ستيمنا خنعاتو እግዚአብሔር يدغفنا آمين كم تتزمار زبلو طلق مهد ፈልጋለው زبلو طلقنا مئتاو يخوننا እግዚአብሔር سمو يبارك آمين دو ቅዱሳን መፍትሕ ዘሎ ኣብቲ ቅድስ ተሳሊምካ መምላስ ኣይኮነን መፍትሕ ዘሎ ኣብቲ ቅድስ ተቅዱሳን ክትኣቱ ኮለኻ ኢኻ ኣብ ዙፋን ኣምላኽ ክትቀርብ ኮለኻ ክብር ንሽሙ ይኹን አሜን ዶ አራ አሜን በሉ ግድ የብልኩምን ኢየሱስ ጎይታይ ስለምንታዩ ነገራትና መፍትሕ ዘይረኸበ ስለምንታዩ ሕቶታትና መልስ ዘይረክብ ዘሎ እንደሕሪሉ ጥቕሱኮ ንጠቕሳይናኮ በቃ በጊዜ መከራ በቃ ናብ ጸጋ ዙፋኑ ንቅረብ ዝብል ቃል ብጣዕሚ ንፈልጦይና ናብ ጸጋ ዙፋኑ ከቅርበካ ዝኽእል ደም ክርስቶስ ኦሬዲ ፈሲሱ ኣብቲ ህላውነት እግዚአብሔር ተዚኣቲና ኣብቲ ኮርትና እግዚአብሔር ክንኣቱ እንደሕር ዘይክኢልና ስምዑንዶ ኣስቴርሲ ዘይጻሓፍኮ ከዝነግረኩም ዘለኹ መንፈስ ቅዱስ ሕጂብ ልበይ ዘብስሶ ከዝነግረኩም ዘለኹ ኣስቴርሲ ንህዝብ እስራኤል እቲ ኣብ ልዕሊኦም ዝተኣወጀ ኣዋጅ ክትግልብጥ ዝኽኣለት ብምጽዋምን ብምጽላይን ጥራይ ዲ ቅዱሳን ኣብቲ ህላውነት ኣብቲ ኮርት እኮ ኣትያ እንተሞትኩ ይሙት ብህይወት ተለኹ ይምበር ኢላ ኣብቲ ትንጉስ ዘለዎ ኣብቲ ተወሳኒ ንነገራት ክግልብጥ ዝኽእል ኩሉ ስልጣን አብይዱ ዝኾነ ናብኡ ያአትያ እግዚአብሔር ይመስገን ናብኡ መስአተወትያ እቲ ናይ ወርቅ በትሪ ተዘርጊሑላ አሜን ዶ ናይ ወርቅ በትሪ ክዝርጋሐልና እንደሕር ደሊና ኣብ ቅድምቲ ንጉስ ክንቀርብ ክንክእል አሎና እግዚአብሔር ስሙ ይባረክ ተሳሊምካ ካብ ምምላስ ህይወት ክንወጽእ አሎና አሜን ዶ كمت أبلع على زبالكو نابت قدست زبحال سفرة كلهم توم كهنات كل سايقاتو يوم نابت قدسان جنا بجكات لك كهنات نسون أب عمد حنساب كمت زبالكو من انت سحتت هزبز من انت جزارسون زقربو دم هيزون تزي كوينو أب زخون ساعات نابت قدسان كأتو أي كإلني أتوم سبات نز بيرير نز مندق كويو እግዚአብሔር በወዱ በኢየሱስ ክርስቶስ ገሩ ሰሩልና አሜን ዶ any time ከተአቱ ትኽእሊኻ እግዚአብሔር ይመስገን بمسوعة يسوع كريستوس زخوننا نجر انتاي اندحر إلنا نابزي كأتو زي كأل زنبرة كدفر زي كأل زنبرة كدست قدسان تباهيلو زتوع سفرة بتم انتانا زفاسس دم يسوع كريستوس بزي قلت اقام مئتاو كوينولنا كبر نقويتا يخون سلزا نجر زي اترايس كامس قنوانا زقويتا زي آمين دو أتوم سبات ناي مدر نجستات قدفهم نجستات إزوم ناي حجي نبيات حواريات زباحلو سبات بقليلو خطرهم كم زي تخلو تفولتو ديهم قدسان any time access نابهم كم زي بلكم تفولتو ديهم قدفوتي ناي مدر نجستات مو እግዚአብሔር ግን እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚአብሔር ግን በወዱ በኢየሱስ ክርስቶስ ገሩ በኢየሱስ ክርስቶስ ዝኸፈለልና ዋጋ ገሩሲ 24/7 access ይቡና አቱም ሰባት 24 ሰዓት ሙሉ ተፈቂዱልና ክነሱሲ ነህና ኣብቲ ቅድስት በጽሕና ንምለሰሉ ምክንያት ስለምንታይ ደድሕር ሰብ ንኸይድ نجرنا كله فتح زخيل overnight ملسح تونا كوينو خجلت زخيل أملاك كلنا مالتي نا إبراهيم صحافن بأرك قدوسان نزي عب مصر زيو عب زخج أبت أم دليل الله خبرنا أملاك يكون آمين ده مساعد الله
كابوتر شمون تكسا عسرت أبزلو خفلين تايبلسي اتقداماي دنقوان جنا قيمو خلو اتي نابت مقدس زأتو منجدي جنا خمزي تقلت منفس قدوس بزي يريالو نسو نزلومي زلو زمن مساليو كومو غيرم نت أقلقالي مقدس بهلينا أو فتسوم كغبرو زي كالو مباعن مسوعاتن يقربولو إذا مبالئن مستيتاتن ببا عينتو مهتسابن اتي زمن مقناق سعزبت سقاوي سرعات رايني يربلنا أبز بزعبات زقدم كيدانن بزعبات زبلت كيدانن يزارب زلو آمين ده قدسان كميليو اتحدش كيدان كابت بولي كيدان زبلت اندهر إلنا أبولي كيدان ات انكوسب نابت قدسان زعاتو ات ليك اقهانات راينيرو اللهم ده قدسان كساعكن دي باه يبلوكم آلو نزخف لزغتات نعوه اللهم سمعوا ده اللهم قدسان انتايو نزي حدش كيدان نزي عن النسخاتكم ننبرو زلنا كيدان كابتي بولي كيدان بولتس زغبرون دهر إلنا أبولي كيدان ترديهم نلهم أبولي كيدان أبتي اتي نابت قدس تقدسا نابت هلاونة أكزابير زلو وسفرا كأتو زفق أدلو سب حاد سب تراينيرو نسون نايتا عمتتيا ليك أكهانات كوي نستشام سب ترايو نسون أب عمت حانساب مأنتي حاتياتون مأنتي تهزبين بزي فلتات زبدلوا حيتات زبدلوا بدل مسوعات خقرب مسقربا يزعاتو سقيلو خمان كأتو يكاليني سلازي اتقداماي كيدان كلو خاطو زي كئل صبو غيركم سمعني اتقداماي كيدان كلو خاطو زي كئل فصوم محرز زي بلوني اب حدش كيدان غنا كلو تبغويتا يسوس كريستوس امينو زدحان سب ناب املاك قريبو امين دو مغنياتهم يسوس كريستوس نتكلكال قصري سلا زفرسو مالتي اب حدش كيدان اتي افدغ نخلو خفوتي اتي محرت كافصوم محرت وي ملو محرتي كبرنا املاك يكون I am so happy እግዚአብሔር ሽሙ ይባረክ አሜን ዶ ይራአይኩም ዶሎት ኢየሱስ ክርስቶስ ምእንታና ዘኸፈሎ ዋጋ እዚ አክሰስ ተዋሂቡና ሁሉ አይነ ጥቀመሉን አለና ናብቲ ቅድስተ ቅዱሳን ናብቲ ብዙሓት ሓረር ዝብሎ ዝነበሩ ከአትዎ ሓረር ዝብሎ ዝነበሩ ስፍራሲ አነ ንስኻትኩም ንሲ ክንአቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አክሰስ ኮይኑና ደገ ኮይኑና ክብርና አምላኽ ይኹን አሜን ዶ ሎሚ ክንውስን ክንክእል ኣለና ተሳሊመ አይምለስን ክንብል ኣለና ናይ ቤቲ መዝሙር ኔራ ተሳሊመ አይምለስን የትብል መዝሙር ኔራ ናይ ሎሚ ክንዲ ዓመዝ ዘመረታ አብ ምግላጺ መብዛሕቲ ሰብ ምክንያቱም ባክግራውንድና ሓሲናይ ተሳሊምካም ናይ ምምላስ አቀዲሰ ክምለሴ ዝብሉ አተሐሳስባ ስለዝአበና በሆሙ ስለዝአበና ክሳዕ ሕጂ እዛ አምሮዚ አብትላውነት ናይ እግዚአብሔር ኮፍ ምባል አብትላውነት ናይ እግዚአብሔር ሶክ ምዃን ክሳዕ ሕጂ አይተለማመድና እግዚአብሔር ሎምን አብዝልም መድዚ እትወና አሜን ዶ كابوتر 11 كساب 14 تايبل كريستوس غنا نايت زمص سناي ነገር ሊቀ ካህናት ኮይኑ ምስመጸ በት ብሉጽን ፍጹምን ቢኢድ ዘይተገብረ ማለት ካብዝ ፍጥረት ዘይኮነ ድንኳን بدم ديبلاتاتن مروخاتن زي كونس بدم رؤسون هاي زلالم مدهان رخيبو حدا جيزي نابت مقدس عاتوا سلازي دم ديبلاتاتن اراوهن حموخستن ارحان ابتم زرخصو تنصيغو نمصراي سغاز قدس كاب كونس دم كريستوس بناي زلالم منفسو غيرو رؤسو بزي صيافنا املاح زقربه غدا نسخاتكم نهياو املاح كتغلغلو كندي ازيو نهليناكم كاموت غبر زين صحو يبلنا اتاخ ندي فوسي زقالزي اتاخ ندي دسبلي زقالزي كبرنا املاح يكون كريستوس غنا نايت زمص سناي نجر ليقه كهنات كوينو مسمص يبلنا امين دو ازقالزي እንታይ ዝነግረና ዘሎ እንደሐር ኢልና ክርስቶስ ናይቲ ዝመጽ ሰናይ ነገር ሊቀ ካህናት ኮይኑ ከም ዝመጽዩ ኣብዝ ዝነግረና ዘሎ ነፍስ ወከፍና
اندحر كريستوس غنا نايت زمص سناي نجر ليقه كهانات كوينو مسمص اندحر زبل قال انبيمنا اتي سناي نجر إلو زلو انتاي يلنا خنا حاتتي غبانا امين دو انتاي اتي سناي نجر كبرنا املاخ يكون ملسو لعل إلنا كاب قطري شمون تكسا عسرت أبزلو هفلي كنرغبو نخألينا مالتي ويتا يسوس كريستوس اتي نابتا مقدس مالت نابت قدس تقدسان زأتو انكو من قد خوينو مقلات يتسناي نجر آمين دو كريستوس كسا عزمت ات من قدس اي تفلت النيرو بلنا اي كونن دي قدسان ويتا كسا عزقلت منفس قدس اتي كابتي قدست نابت قدس تقدسان زأتو ات معخلاي منقدي اي فلوت النيرو يلو ويتا يسوس كريستوس مسمت اغن ات منقد من مخانو تفليتو سلازي ات سناي نجر يلو زلو انتاي اندحر إلنا ويتا يسوس كريستوس نابت قدس تقدسان زأتو انكو منقد خوينو مقلات يو تسناي نجر آمين دو قدسان what a wonderful قال እግዚአብሔር ስሙ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህናት ናይቲ ብሉጽን ፍጹምን በኢድ ዘይተገብረ ማለት ካብዝ ፍጥረት ዘይኮነ ድንኳን ማለት ሰማዩ እግዚአብሔር ስሙ ይባረክ እቶም ናይ ምድር ሊቀ ካህናት ማንኛውም አይነት መስዋዕቲ ኣብ ቅድመ አምላክ ከቅርቡ ኾለው እቲ መስዋዕቶም ጥራዩ ናብ ሰማይ ዘዓርግ ሰሚዕኹም ኣለኹም ቅዱሳን እዞም ኣብ ምድር ዝተሾሙ ካህናት ሊቀ ካህናት ክኾኑ ዝተሾሙ መስዋዕቲ ከቅርቡ ኾለው እቲ መስዋዕቲ ናብ ሰማይ ይዓርግ እሶም ናብ ሰማይ ክድይቡ ኣይክእሉን ኣይኮነን ዲ ቅዱሳን ጎይታ ኢየሱስ ግና ባዕልዩ ምእንት በደልና ዘፍሰሶ ደም ኣብ ቅድመ አምላክ አቅሪቦ አሜን ዶ ከም ሊቀ ካህናት ኢየሱስ ዝበለጸ ናይ አገልግሎት ቦታ ስለዘለዎ ይምባር እቲ ክህንነቱ ካብ ናይ አሮን ካብቶም ምድራውያን በሙሉ አዝዩ ዝበለጸ ኮይኑ ክብርና አምላክ ይኹን ከም ሕግ ለዋውያን ጤል ምእንቲ ኃጢአት ወይ በደል ህዝቢ ይስውኡ ነይሮም ምራኽ ድማ ወይ ነቲ ሊቀ ካህናት يسوق نيرهم نزي أبزلواوያን كينا خنا نبب كلنا زلواوያን 16 ካብ 3 15 خنا نبب كلنا ينغرناي ሊቀ ካህና ኢየሱስ ግና ሊቀ ካህና ኢየሱስ ግና ልክ ከምዞም ምድራውያን ሊቀ ካህናት ዲቤላታትን ምራኹትን አይሰውአን አሜን ዶ ኢየሱስ እቲ በዘይ ኃይጣት ዝነበረ ንገዛ ርእሱ ይበጃ ሐሊፉ ሂቡ ከብርን ሽሙ ይሆን አሞንጎ ናይ ቡልኪዳን መስዋዕትታትን አሞንጎ ናይ ክርስቶስን ዘሎ ፍልሊ ክንርኢ እንደሕር ኮይና እቲ ናይ ቡልኪዳን ሊቀ ካህናት ክልተ መስዋዕቲ ከቅርብ ኣለዎ ሐቀይዶ ቅዱሳን ኣብቲ ቅድስተ ቅዱሳን ኣብቲ ላውነት ናይ እግዚአብሔር ከቅርብ ኮሎ ክልተ መስዋዕታ ክስው ኣለዎ ሓደ ንገዛ አርሱ ሓደ ኻነት ህዝቢ ማለት እዩ ክርስቶስ ግና በዘይ ኃጢአት ስለዝነበረ ሓንቲ መስዋዕት ጥራዩ ምእንቱ አቅሪቡ ካለ እቲ ናይ ቡልኪዳን ሊቀ ካህናት ደም እቲ ፍጹም ዝኾነ እንስሳ ከም መተካእታ ናይቲ ዝበደለ ሰብ ከቅርብ ኣለዎ ክርስቶስ ግና ንሱ ባዕሉ ፍጹም ስለዝኾነ ንገዛ አርሱ አቅሪቡ አሜን ዳ ቅዱሳን ሳልሳይ አቡሊ ኪዳን እቲ ንመስዋዕቲ ዝቀርብ እንስሳ ምንም ምርጫ ይብሉን ሱቁልዩ ዝቅተል ተረዲኹምኒ በቃ እቲ ዋናት በግ ንበሎ ዋናት ምራኽ ንበሎ ዋናት ጤል ንበሎ ንሱ ይሕዝዎ ዝመጽ እዚ በቃ አይሸረፈን እግሩ ይተሰብረን ጥዑዩ ከምት እግዚአብሔር زعززو بقوعو إلي زمطو مرچا يبلون تسسوا بقي يخون تيل يخون مراخ يخون ديبلاتات يخونو مرچا يبلومن يسوس غنا مرچا خولو فاتيو نرئسو بجا بمحلافو نحاتياتنا اريحو خبرنا املاخ يخون امين دو نزي ابز نصنعو زلنا عبراوያን 9 14 ቁጥር 26 ከነብቦ እንደኸሊና ማለት አሜን ኢየሱስ ክርስቶስ
نجزاء رسو بجا بمحلافو حانسا أن حوارو نابت قدس تقدسان بمئتاو نتوم كإزازو فقادنياتات زخوننا نايزل عالم مدحان أمتشيلناي آمين يسوس كريستوس نجزاء رسو بجا زغبرن بقار نهلينانا كاموت قبر خنصحو ورستنا إزل عالم يوت كنكون كابنا إزل عالم تفاعت كندحن نمنقستو دما ورستو خنكوني خبرن شمو يقون آمين آمين كاب أسرت حمشت كساب إسران شمونتن دمان تايبلز بزي مخنيات إزيو كابتي أبك قدامي كدان تقبر أبسا نمدحان زخون موت مسكونة اتوم تقوعات نتا تسفا نايزل عالم رأستن من تخرخبو إلو نسو مع خلاي حدش كدان زخونة لبوا أبزل لوس موت تتلابو خون نايقدني مو لبواس دحر موتي زتصن انبر اتتلابو بهيوت كسعزلو غلقوا زسلط يبلون سلازي تقداماي كيدانكوا بزي دم اي تقدسن مالت موسى كمتي اب حقي زلو غيرو تئزاز زبلن كل حزب مسنغرو دم راخوتن ديبلاتاتن مسماين قيهن صغرن سمئزان وسيدو أملاخ نعهاتكم زعززو دم كيدان إزيو إلو أبت متحافن أب كلو تهزب نتأغو كومو دما نتدنقوان نقولو تناي مقلقال أقوحون دما نتأغلو كم تحقي أستات كلو بدم يوزز أري بزي مفساس دمون يقريتاي كوننيو أمبارسي مسلتي أب سماي زلو نگر بزخ تأري اتسمياوي نرأسو غنا كابز بزحاشة مسوعات خطرنا يقد نبرا كريستوس هجي أب قدم أملاك كرائلناي نابو نابتا سماي آتوانبر أب تمسل حقي أبتا بإيد تقبرت مقدس هيكونن زعاتو كم تلك كهانات ببا عمتو بدم كالي ناب مقدس زعاتو نسوس بزوح سا رأسوك سوا أي آتوان بزيزس كام مسرات عالم جميرو بزوح سا مكراه تقم تقبو نيرو حجي قنا بمسوات رسو نحايتات كسعر إليو أمودات الزمانات حادق زي تقلتسا كم تنسب حانساب مموات بدحريون فردي تسرعو كموها اتي نحايتات بزوحات كرحق إلو حانساء تسوى أخرستوس نمدحان توم زتصبي وكالا أيجي زي بزي حايتات كقلت يبلنا آمين أبزن تايزب لنا زلو مسوعتي نا يسوس كريستوس نهلينا كاموت قبر ترى ايكونن زنصحو نتوم تصوعات نتا تسفا نايزل عالم رستم انت خرخبون كلايو يزب لنا زلو اتوم اب قداماي كيدان زنبرو اتي حاجاتهم وي بدلهم يدمسسلهم اينبرن مخنياتهم دم أب أورن دبلاتاتن حتىاتهم كرحق سلازي كالو مالزي اتي مسوعتي أب أورن دبلاتاتن زغبرو نجر انتاي اندحر إلنا حتىاتهم يشفنو ويخدنو تراينيرو مسوعتنا يسوس كريستوس جنا كم تأدي مزولكو نايزل عالم رستي وراسي جبر كل بدلنا يدمسس كبرنا أملاخ يكون آمين دو نزي ببران عسرت قطري أربعة خيرنا ندهر أنبيبنا انتايب لنا مالتي بل ولا كاب كل تهجمر جناخ أب آمت يبقوا مذكر تحت أتزخون كم زنت زي كونسي توم مسوعة زقربو حنساب كاب زنصحو كاب هلين يوم دقيم حتى كاب زي هلوم كم مسوعة دواي ما عرفون نيروم مالتي له دم أب أورن دبلاتاتن حتى كرهق أي كالوني بلنا لذين يسوس كريستوس مسوعة جن بولوس زغبرو نزيو نا يسوس كريستوس حياتنا نا يسوس كريستوس دم حياتنا كرهق زكالو بقع دم يزبلنا زلو يسوس كريستوس كويتاي حجي بتي يسوس كريستوس زخفلو عب مسوعتي منجدي نابت قدس تقدسان تخفيتيو سبات بتبعات ناب ጸጋ ዙፋን አምላክ ከቆርቡ ይኹል يوم ይዝብለና ዘሎ خبرنا አምላክ ይኹን አሜን ዶ
ካብ ቁጥሪ 16 ክሳብ 23 ከም ዝዘንበብናዮ ለበዋ ኣብ ዘለዎስ ኢሉ ሞት እትተላበው ኸውን ናይ ግድኒ እሞ ለበዋስ ድሕሪ ሞት ዝጸንዕ እምበር እትተላበው ብህይወቱ ክሳዕ ዘሎ ገለኳ ዘስልጥ የብሉን ስለዚህ ተቀዳማይ ኪዳን እኳ በዘይ ደም አይተቀደሰን ማለት ሙሴ ከምቲ ኣብ ሕግ ዘሎ ገይሩ እቲ ትእዛዛት ዘበለን ሁሉ ህዝብ ምስ ነገሮ ደም ምራኹትን ድቤላታትን ምስ ማይን ቀይሕን ጸጉር ስም እዛን ወሲዱ አምላኽ ንዓኻትኩም ዘአዘዞ ደም ኪዳን እዚ ኢሉ ኣብቲ መጽሓፍን ኣብ ኩሉ ህዝብ ነጸጎ ከምኡ ድማ ነቲ ድንኳንን ንሁሉ ናይ ምግልጋል አቁሑ ድማ ነጸገሉ ከምቲ ሕጊ አስታት ኩሉ ብደም ይጸሪ በዘይ ምፍሳስ ደሙን ይቅሬታ ይከውንን እዩ እምበአርስ ምስልቲ ኣብ ሰማይ ዘሎ ነገር በዚ ክጸሪ እቲ ሰማያዊ ንርእሱ ግና ካብ ብዛሓይሽ መስዋዕት ክጽሪ ናይ ግድ ነበር ይብለና ኣብ ቁጥር 15 ብዛዕባ ዘለዓለም ርስቲ ሪኢና ነርና ስለዚ ኣብዚ ሓደ ሰብ ወራሲ ክኸውን ማለት እዩ ርስቲ ክወርስ እንደሕር ኮይኑ እንደሕር ተላብዮምሉ ክወርስ እንደሕር ተላብዮምሉ እቲ ዝተላበወ ሰብ ህይወት ክሳዕ ዘሎ ክወርስ ኣይክእልን ኮሚ ዝብለና ዘሎ ኣብዚ ሓቀደ ቅዱሳን ስለዚ ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ነዚ ርስቲ ነቲ ኣብ ላዕሊ ዝተዛረበሉ ኣብ ቁጥር 15 ዝተዛረበሉ ርስቲ ነዚ ርስቲ ወረስቱ ክንከውን ዝኽኣልና እቲ ነዚ ተስፋ ዝሃበና ወይ እተላበወልና ምእንቲ ዝተላበወልና ክንወርስ ስለዝሞተ ይዝብለና ዘሎ አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ዝመተልካሲ ብዕላማይ ዝብለና ዘሎ አሜን ዶ ወራስ ዘለዓለማዊ ህይወት ክትከውን ይሞይቱልካ እቲ ፈውስ ዘይተረኽቦ ሃይጣት ካብ ህይወትካ ክርሕቕ ነቲ ካብ አምላኽ ዘርሕቐካ ዘነበረ ክርሕቕ ኢየሱስ ክርስቶስ ሞይቱልካ ይዝብለና ዘሎ ክብርና አምላኽ ይኹን አሜን ዶ ካልኣይ ክርስቶስ ዝሞተልና ከምቲ ተቀዳማይ ኪዳን ብደም ተቀደሰ እቲ ሓድሽ ኪዳንውን ብደሙ መታን ክቅደስ ይዝብለና ዘሎ አሜን ዶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከመውት ኮሎ ሙሴ እንታይሉና ነቲ ቀዳማይ ኪዳን ነቲ ሕጊ በሙሉ ብደም ቅዱሶ ነይሩ ሓቀደ ቅዱሳን ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ደሙ ዘፍሰሰሉ ዝሞተሉ ምኽንያት ብለናሎ ሓደ ወራስቲ ክንከውን ካልኣይ ድማ እቲ ሓድሽ ኪዳን ብደም ክጸንዕ ስለዝነበሮ ብደም ክቅደስ ስለዝነበሮ እዩ ዝብለና ዘሎ አሜን ዶ አስታት ኩሉ ብደም ይጸሪ ኢሉ ሕጊ ሙሴ ብደም ምራኹትን ዲቤላታትን ተቀዲሱ እቲ ደም ኣብቲ መጽሓፍን ኣብ ኩሉ ህዝብን ይነጽግዎ እቲ ነቲ ድንኳን ንኹሉ እቲ ናይ ምግልጋል አቁሑትን ብደም ይቀዲስዎ ሙሴ ከምዛ ኣብ ቁጥሪ 22 ነንብቦ ዘለና አስታት ኩሉ ብደም ስለዝጸሪ በዘይ ምፍሳስ ደሙን ይቅሬታ ስለዘይከውን ኮሙ ስለዝኾነ ከአዩ ክርስቶስ ኣብ ክንደ ኃጢአትና ርእሱ ወፊዩ ክብርና አምላኽ ይኹን ከምዚ ብላዕሊ ዝሬናዮ አስታት ኩሉ ብደም ይዝጸሪ ደም ኣብ ተራይ ዝጻወት ስለዚ ካብዚ እንታይና ንርዳ እቲ እንኮ ንኃጢአት ክድምስስ ዝከኣሎ ደም ክርስቶስ ጥራይ ከም ዝኾነና ካብዚ ክነብቦ ጸናሕና ቃል ንርዳ ኢየሱስ ጎይታይ አሜን ዶ ናይ በደል ስምዒት ዝስማዓኩም ሰባት ኣለኹም በቃ እዝናቴ ሃይጣት እግዚአብሔር ይቅረኽብሎ ኣይክእልን ትብሉ ሰባት ኣለኹም ዶ ሞንጎና ደም ክርስቶስ ካብ ኩሉ አመጻ ካብ ኩሉ ሃይጣት ከንጽህ ዝከኣሎ ብቁዕ ደም እዩ አሜን ዶ ክንክሰስና እግዚአብሔር ፍቃድ አይኮነን ደም ክርስቶስ ፈሲሱልካ ሆሎ ኣብ ትሕቲ ቀንበር ናይ ዳቢሎስ ክትነብር ናይ እግዚአብሔር ፍቃድ አይኮነን ኣብ ትሕቲ ሃይጣት ክትነብር ናይ እግዚአብሔር ፍቃድ አይኮነን እቲ ደም ሕጅውን አቬላብል አሎ ትደም ሕጅውን ውዕዩ እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን ዶ ስለምንታይ አማ አሰርትን ነበር ስለምንታይ ኣብ ሽግርን ነበር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተፈጸመ ኢሉ ሁሉ ፈጽሙልና ከነሱ ማለት
دم مراخوتن ديبلاتاتن كم تأبقوت رسان سلستن ننببو نتي مسليتي أب سماع الزلو نجر تراي زقدس دم يسوس كريستوس جنا نقول لي زقدس كبرنا أملاخي خون آمين دو نتايب لنا أبو براين تشعاته نسو نزلوا ميزلو زمن مسالي كمو غيرم نت أجلجال مقدس بهلنا أو فتسم كجبرو زي كألو مبان مسواتن يقربوا اللويلو أبقطري أثر تغيدانا بقولنا إذا مس مبالين مسيتاتن بب عينتو مهسابن إذا زمن مقنع سعزبت سجاو سرعة تراينيرو بلن أبقطر أثر تربعة دما دم كريستوس بنايزل على منفس غيرو رسو بزيت إيافنا أملاخ زقرب جدا نسخاتكم نهيا أملاك تقلقلو كندي أزيو نحلناهم كامود قبر زين صحو يبلنا لومون إذا دمزي كامود قبر خنصح الناسي يخقليو حيلو أي دخمن يزبلنا ظلو لومي هاليلويا اتأمد رزنا برات بيت مقدس ومحضر أملاك يعني را حق إيدا قدسان ما حدر أملاخ يعني را أملاخ ديزاين جيروا كمتي أبلع على زرع أخوها جيركا كمو جيركا سرح يايلو نموسي أملاخ ديزاين جيرو نموسي هيبوا سيتا أمدر زتا تخلت بيت مقدس ويدما دونكوان ما حدر أملاخ يعني را أملاخ أبقى حدر اندحر كوينو خا اتاق دونكوان كدستخت كون اللوا حق إيدا قدسان بتمساسالي قدوسان بتمساسالي أملاخ أبانا كحدر اندحر دقا خوينون بعر نجزار سنا كابرخصت كنهلوا علونا مالتي نحناون قدوسان كنكون علونا زتقدسنا كنكون علنا أملاخ أبانا كحدر اندحر كوينو كاب قطري إسران 4 إسران 6 تايب لنا كريستوس حجاب قدم أملاك الرأينا نابتا سماي آتا ومبر أبتا مثل حقي أبتا بإيد التقبرت مقدس أيكونن زآتوا كم تلك كهانات ببا عمتو بدم كالنا بمقدس زآتو نسوس بزحسا رأسو كسو أي آتوان بزي إزيس كم مسرات عالم جميرو بزحسا مكرا كتساقم تقوب بؤونيرو حجينا مسوات رأسو نحاتات كسعر إليو أمودات الزمانات حدا جزء التقلت قبلنا كريستوس بدم رأسو نايزل على مدحان رخيبو حدا جزء نابت مقدس ويقدس تقدسان كم زآتوا أب قطر 10 ترينا نيرنا بلعلين دقاقيمو يززارب زلو اتهم ناي بولو كيدان ليك كهانات جنا اتزا حلف عمز زقربو مسوعاتي زحلف عمز سوءو مسوعاتي نزا عمد بقو سلازي كونه ويسلازي سرح عمد مسوعات غقربو بقديو مغنياتهم دم مراخوتن ديبلاتاتن نحاتات كسب كرحق سلازي كالو مالتي قويتا يسوس جنا حانسا نجزارسو بجام سقربه مسوعته أبقد ما أبو تقبل الناس لزرخبه دمو دمان حتات كدمسس بقع سلزخونه بقت علنت مسوعته قرب عيديون نفسه كف نقويتاك إزاز فقادين ينزخونه دما تماالي برخد نايز مسوعات الزيخ خون يغقليو آمين دو لو من نزق على زنس نعوذ لنا سباتي تماالت نايز برخد الزيخن كون نايز مسوعاتي زهبو برخد كن كوني ناكزابير فقاد آمين دو دم كريستوس كم ترى نجر كوسا ديابولون دم كريستوس نعين نعاخاتكمن أبقد ما أملاك كن قرب بقع زغبرناي آمين دو تمكحتنا دم كريستوس كهوني زلوا آمين دو منمس نحنازي مصحف قدوسنا صدقناس ناي مرغم چرقي زبلو مصحف قدوس صدق زبحال زي نبرنا ببدلنان بحيطاتنان موتات زنبرنا نعانا كوي اغزابير فتي هياوان غيرونا آمين دو نعين نعاهاتكم ببدلنان بحيطاتنان موتات زنبرنا ابتحتي حجي نتوم زي الزوزوق زغزق زولو ابتحتي غزات ناي ديابيلوس زنبرنا سباتي أب قدم أملاخ وجنا إجزابير كخون بيتسبني أملاخ كنكون ولد أملاخ كنكون بقعة زجبرنا دم كريستوسي آمين ده هاليلويا دم كريستوس علىك
ተኸፊሉልካይ ዋጋ ተኸፊሉልኪ ዋጋ ስለምንታይ በዳቢሎስ ተخصص ስለምንታይ በዳቢሎስ ተخصص why hallelujah the blood of Jesus Christ hallelujah amen do ደሳይብልን ቅዱሳን ንዓይና አኻትኩምንሲ ብቁዕ ዝገበረና ብቁዕ ገይሩና ጽድቅና አይኮነን ብቁዕ ገይሩና ወዲ ክርስቶስ ስለዝኾንካ አይኮንካን ብቁዕ ኮይንካ አባል ናይ ሓደ ማሕበር ስለዝኾንካ አይኮንካን ብቁዕ ኮይንካ ንዓይና አኻትኩምን ኣብ ቅድሚ ዙፋን እግዚአብሔር ክንቀርብ ዝገበረና ደም ክርስቶስ ኢና ደም ክርስቶስ ብደም ኢየሱስ ክርስቶስ ስለስተቀደስናይ ዳግም ስለስተወለድናይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ደሙ ትብዓትናይ ደሙ ኃይልናይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቁጥር 28 ከምዚ ይብል ከምቲ ንሰብ ሓንሳብ መሟት ብድሕሪኡን ፍርድ ተሰርዖ ከምኡ ኻቲ ንሓጢአት ብዙሓት ከርሕቕ ኢሉ ሓንሳእ ተሰውአ ክርስቶስ ንምድሓን እቶም ዝጽበይዎ ካልኣይ ግዜ ብዘይ ሓጢአት ክግለጽ ይብለና አሜን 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 ደኦዱሳን ካብስ እንታይና ንመሃር እንድሕር ኢልና እዚ እጫ ናይ ነፍስ ወከፍ ከም ዝኾነ ኢና ንመሃር ሓንሳብ መሟት ማለት እዩ ዘይንመውት ማለት ሞት ኣብ ጠቃና ዘይቀርብ ሰባት ካይመስለና ኦዱሳን ሓንሳብ ዘለዓለም ትነብር ይዝመስለካ any time ኣብ ዝኾነ ሰዓት ኣብ ዝኾነ ኻልኢት ክትጽዋዕ ከም ትኽእል እናፈለጥና በዚ ምርዳእ እዚ ክንመላለስና እግዚአብሔር ፍቃድ ይቅዱሳን any time ኣብ ዝኾነ ሰዓት ኣብ ዝኾነ ኻልኢት ጎይታ ክጽዋዓካ ክጽዋዓኪ ክጽዋዓና ይኽእል እዩ ዳት ስለዚ ስለዝኾነ ኻዩ ኩሉ ሰዕ ድልዋት ኩኑ ዝብለና መጽሐፍ ቅዱስ እንታይ ኢሉ ከምቲ ንሰብ ሓንሳብ መሟት ብድሕሪኡን ፍርድ ተሰርዖ ኢሉ ቅዱሳን እዚ እግዚአብሔር ዝሰርዖ ካብዚ ማንም ከመልጥ አይክልኒ እዚ እጫናይ ነፍስ ወከፍናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከማን በዚ መስርሕ እዚ ሓሊፉ እዩ አስብ በደልና ክኸፈል ክመውት ነርዎ ኢየሱስ ክርስቶስ ከማን አቡሊ ኪዳን ጽቡቅ ጌርኩም ስምዕነ ቅዱሳን አቡሊ ኪዳን ሊቀ ካህናት መስዋዕት ክስውኡ ናብ ቅድስተ ቅዱሳን ምስአተው እቶም ህዝቢ እቶም ሊቀ ካህናት ነቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘቅርቦ መስዋዕት ሒዞም ምስአተው አትዮም እንድሕር ወጽዮም እቲ ህዝቢ ኣዝዩ ዝሕጎስ ሓቀይዶ ቅዱሳን ምሳይደለኹም እቲ ህዝቢ ኣዝዩ it's a celebration እቲ ሊቀ ካህናት ብህይወት እንድሕር ወጽዩ እንታይ ማለት እዩ it's a good news እግዚአብሔር አምላክ ነቲ መስዋዕቶም ተቀቢልዎሎ ማለት እዩ ኣለኹም ዶ ምሳይ እቲ ሊቀ ካህናት ናብ ቅድስተ ቅዱሳን ከኣቱ ኾሎ ከምቲ ኣቀዲምና ዝተዛረብናዮ እግሩ ብሰንሰለት ተኣሲሩ ናብ ቅድስተ ቅዱሳን ዝኣቱ ምክንያቱም ክወጽን ከይወጽን እግዚአብሔር ጥራይ ዝፈልጥ ማለት እዩ ዋላ መስዋዕት ገይሩ ኾሎ ኮይ ዋላ ምእንቲ ገዛርሱን ምእንቲ ትህዝብን መስዋዕት ገይሩ ክነሱ ከይወጽውን ይኽእል እዩ ኣለኹም ዶ ምሳይ ስለዚህ ቲ ሊቀ ካህናት እንድሕር መስዋዕቱ ቅድመ እግዚአብሔር አቅሪቡ ወጽዩ ጽቡቅ ዜና እዩ ነቲ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ምክንያቱም መምላሱ ዘመላኽተና አምላክ ነቲ መስዋዕቲ ከም ተቀበሎ ስለዝኾነ ክርስቶስን ከምዚ ኣብ ቁጥሪ 28 ነንብቦ ዘለና ሓደ መዓልቲ ክግለጽ ኮሎ ግና بزي حاتيات بخبري زغلص كبرنا املاخ يكون امين دو خلاي غيزي زغلص الله وانا مخنيات نتوم اتعززو نتوم مغلاصو بحررتا زصبابيو نابتنا يزل عالم بيتهم كوسدوم يزغلص امين دو بزا اغاطامي يسوع كريستوس داغماي كم زمص ززنغانا سبات اندحر አሎና ኢየሱስ ክምለስ ኢየሱስ ክርስቶስ ክምለስ ነዝ ፈሊጥና ክሳሞድ ዳታ እሙናት ንኹን ቅዱሳን ናይ እግዚአብሔር ቃል ኣብ ሉቃስ
12 كم زبل قال الله بز قال زي مصنعتنا خنودينا مالتي اب لوقاس 12 لوقاس 5 I think I believe maybe لوقاس 5 no 12 تاريخ انت ايبلسي حقاقهم اتو مبرحتكم بروح يخون نسخاتكم قويتهم كامر اقسع زملز صبي ومو مصيو كحكح مسبله بوبو زخفتلو سبات مسلو اتهم قويتهم كمتصخلو نقيحهم زرخبون باروتو اتيهم بصوانيم تعاتيقو اما عد خمزه امطم قريبون كم زغلغلون بحقي ابلكم الله اب كالئتي ويسالسيتي حلواليتي مصيو كمزن ترخبوم اتهم باروت اتياتهم بصوانيم غنا خزفلطو بعل بيت نتسرا ازمص الله غزي انتزفلطاس منقحه بيتون كتقعات كلاون سق ايمبلن نسخاتكم دما ودسب زي حسبكم وغزي خمصيمو اتدالخم كونو يبلن امين دو حقاقهم اطق مبرحتكم بروح يخون مالت انتاي مالتيو حقاقهم اطق مالت دلوات كونو مالتيو امين دو حقاقنا معطعنا زرئي ويدما زملاخته ነገር እንታይ እንደህር ኢልና ናትና ድልውነት ዘርኢ አሜን ዶ መብራህትኩም ብሩህ ይኹን ማለት ድማ እቲ መብራህትና ብሩህ ምዃኑ ዘመላኽቶ ነገር እንታይ እንደህር ኢልና ምንቃህናይ አሜን ዶ ጎይታ ንዓይና አኻትኩምን በዚ ቃል ገይሩ እንታይ ዝብለና ዘሎ ሓቃቆኹም ዕጡቅ مبرحتكم دما كل ساعة بروح يخون يزبلنا زلو امين دو እግዚአብሔር ስሙ ይባረክ ጌታ ኢየሱስ ክርስቶስ ከመጽ ቀሪቡሎ እንታይሉ ናይ ዕብራውያን ጸሐፊ ኮሙኻትን ኃጢአት ብዙሓት ከርሕቂሉ ሓንሳ ተሰውአ ክርስቶስ ንምድሓንቶም ዝጽበይዎ ካልኣይ ግዜ ብዘይ ኃጢአት ክግለጽ ኢሉ ማለት ዳግማይ ክምለስ እዩ አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጌታዩ ጌታ በነገር ሁሉ ይባረኩም ናይሎሚ መጽናፍ ቅዱስ አብዚአ ወዲ ኢላሁ ማይክ ገድፈልኩም